جی ہاں، وش وشی برو۔ گاڑی اگاں اربابے گے، بلے من مبارک تئی وتیگے۔ تو نوشے مارا ملکی ٹریول ءَ برگائے۔ برابر تو منا مبارک ءَ دوست دگہ جاگہے برگائے۔ اندی شر۔ چوڑا، وش وشی۔ فکر مکن واجہ۔ واجہ بہرام، تو کجام تاریخ ءِ واسطہ سیٹاں بک کنائینگ لوٹے؟ دیم ماہ 30 تاریخ ءِ واسطہ۔ پرچا زرن پہ کائے گوں؟ اناں بہرام جان، انچو جست کو۔ بلے بہرام جان، دنی تو وہد باز است، دیم ماہ کجیں؟ ترا زر اشتاپے پر روگا؟ مبارک جان، اشتاپے، من اشتاپے، پرچا کہ دیر من وتی پاکیں وطن نیتا۔ بلے راستیں گپ ایشی کہ دیمی ماہ چھٹی پیداک ایں اسکولانی۔ اگاں ہنی ما وتی سیٹ ءَ بک مکناں نا، رندا سیٹ رسگ باز مشکل ایں، بلکہ نرسی ہم۔ تو راست گوشے بہرام جان، ہنی اسکول چھٹیانی وہدا و یا سیٹ ہم نرسی۔ پدا دومی ٹکٹ ہوں گران بی۔ اے راست گوشی بہرام جان۔ اے دوشی گپ گپ ءَ منی چکانی ماتا درائینت کہ برات بہرام روگا ایں ملکا پہ مہرک سیرا۔ راستے؟ نی ہمدا بہرام ءَ تکلیفے نا۔ گپ کہ شو پہ جنینا رسد گڑا بس نی۔ اے، چونائی ما دنگا چی فیصلہ ہی نہ کتا، پرچہ کہ مہرک ءَ نام گپت دشتارو ہم نی۔ رئے ہمودا چارے۔ منی برات ءَ بچکے ہا، ہرچی اللہ رضا بی ہمائی بی۔ گڑا بہرام جان، ماشاءاللہ تئی برازت مزن ایں، چہ کاربار کنگا ایں اودا؟ ہم مزنی ہو مزن ایں۔ منا 8 سال بی کہ من نشتگاں ملکا۔ آبری کہ من دیتا، عمری 15 سال بیتا۔ نی حتما مزن ایں، چیزے نہ چیزے کن۔ او پدا مردے چو بیکارا بڈول ایں۔ بہرحال بہرام جان، مئے دعا ہمشیں کہ تئی سفرا اللہ تعالی پہ آرام بگوازینا۔ و ہرچ ارمانے تو دلا کتگا داشتا، تئی ارمانا اللہ تعالی پورا بکنا۔ آمین، آمین۔ بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، گوادر کئیگیں، نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن، بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، نہنگ کئیگیں، نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن، بولان کئیگیں، بولان کئیگیں۔ و سوج۔ پادا پادا حقاں بگر، ظالم لاپ و دلاں بدر۔ پادا پادا حقاں بگر، ظالم لاپ و دلاں بدر۔ ڈیہہ ءَ وتی آباد بکن، ڈیہہ ءَ وتی آباد بکن۔ بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، نہنگ کئیگیں۔ نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن۔ بولان کئیگیں، بولان کئیگیں۔ مئے گلزمین، مئے ماتی وطن، مئے کوہ و دمن، مئے پل چمن۔ مئے گلزمین، مئے ماتی وطن، مئے کوہ و دمن، مئے پل چمن۔ بیائے بدانا وار کنے، سرا اشانی سار کنے۔ بیائے بدانا وار کنے، سرا اشانی سار کنے۔ قوما وتی آزاد کنے، قوما وتی آزاد کنے۔ بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، گوادر کئیگیں۔ نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن۔ بولان کئیگیں، بولان کئیگیں۔ تئی مچ و ڈگار، تئی سبزیں کشار، تئی زام جنوک، تئی شیر مزار۔ تئی مچ و ڈگار، تئی سبزیں کشار، تئی زام جنوک، تئی شیر مزار۔ حمید مجید بالاچ شہید، ونڈیں اسد پدا شہید۔ حمید مجید بالاچ شہید، ونڈیں اسد پدا شہید۔ شہیداں وتی تو یاد بکن، شہیداں وتی تو یاد بکن۔ بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، گوادر کئیگیں۔ نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن۔ بولان کئیگیں، بولان کئیگیں۔ یار زاہد، سنگتا ترا ہرابیں گپے نہ گوشت کہ تو اشی جنگا سر گپتگے۔ باندا سورو چوک سرا واجہ محمد تقریر کن۔ اگاں شما سنگت کائے چار گپ گوش دارے، پریشا شمئے لائکی ایر نئیت۔ اگاں ترا اے سنگت دعوت دوست نہ بیت، من ترا دعوت دیاں۔ امید تو گوں وتی سنگتاں کائے باندا۔ بل لڑے سمیر بل، تو چونیں گپ جنے؟ اے چے جلسہ کنت؟ ایشی چچو بلوچ دھوکہ داتگ۔ اے وت ایجنسی آئی ایس آئی مردمی۔ تو چی گوشت واجہ زاہد؟ پدا بگوش، من شر سرپد نہ بیتاں۔ میر سمیر، من گوشت، محمد خان چے جلسہ کن؟ آ وت ایجنسی و آئی ایس آئی مردمیں۔ اگاں ایجنسی و آئی ایس آئی مردم مہ بوتیں، چو آرام سر جیلا در نیتکگ ات۔ انگا گپ جاں۔ گڑا تئی خیالا ہرچ مردمے کہ آہاں گپتگ و پدا یلو داتگاں، آ پاک ایجنسیانی گوں آئی ایس آئی مردماں؟ اے گپ تو وش شتر زانے چطور؟ پنچ شش ماہ جیل بی، پدا درات، اے دگہ بلوچانی حال و احوال نیست، بس ہمے یکے یلو دا۔ واہ، واہ اڑے واہ۔ منا شمو وڑیں بلوچانی عقل سرا گریوگ کئے گریوگ۔ شپ روچ ایجنسی، ایجنسی والا بکنے، بلے ایجنسی والانی مکاریں پندلا ہچبر سرپد نہ بے۔ راست گوشے منی دوست۔ بایدہ ہمیشہ کہ آہاں واجہ محمد بکشتیں۔ کم سے کم مئے گوں شمے دلا آئیا عزت بیتگا۔ ما شما وتی ہیرو رہدربر شہید گوشتگا، سالے یک برے پہ نام واجہ یک سال روچے داشتگا۔ مزنیں احسانے کتگا یک قبر سرا۔ انچوش لوٹے شما نا؟ ہو۔ پرچا کہ ما مرچاں مردگ پرست جوڑ بیتگیں۔ داں کہ مئے رہدربر، مئے ہیرو زندگ و سلامتا ما آہانی قدرا نہ کنیں۔ بلے وقتی کہ جنگ باں، گار کنگ باں، شہید کنگ باں، نی مارا آہانی قدر بی۔ بلے منی دوست، آ مردم کہ بلوچ قوم خیر خواہیں، پہ بلوچ راجا درد ما بلوچستان آجوئی گپا جانا۔ چوشیں مردم ایجنسی والا نہ کشاں تو گار نہ کناں۔ آئی واسطہ منی گوں تئی ڈولے کم عقلاں استعمال کناں۔ تیر تپنگ ہماہانگا کوپگا مئیگا استعمال کناں، پہ مئے براتان کوشانگا۔ ما پہ چار کلدار ہاترا وتی اے ماتے سرزمین گدار جوڑ بیں۔ وتی براتان مکبریا کنانے، آ گرائنن و گار کنائنن۔ تو زانے واجہ محمد پرچے یلو داتگے؟ من ترا گوشان گوں۔ آ ہمے واسطہ یلو داتے، اگاں آہانی ٹارچر سیل، آہانی اذیت خانہانی توکا بمرتے، گڑا من تو وتی ہیرو، وتی رہدربر، وتی شہید گوشتگا، گیشتری سوریں نسل نفرت کتگا۔ پمیشکا، پمیشکا ہاں واجہ محمد یلو دا، تاکہ من و تو آئی سرا شک بکنیں۔ آئی ایجنسیانی گوں آئی ایس آئی مردم بکشیں، آئی ہمراہداریا مکنیں، وتی ترند و تیزیں گپا آئی دلا ٹکر ٹکر بکنیں، تاکہ آئی دل چہ بلوچ راجا بپرشیت۔ وتی راہ چہ بلوچ راہ جدا بکن۔ بلے بلوچ نی انچو بے عقل نہ انت۔ آ انچو باشعور انت کہ وتی دشمن دراہیں مکاریں پندلاں زانت و سرپد انت۔ بلے افسوس، افسوس کہ وہدے منی گوں تئی ڈولیں نوجوان واجہ محمد و ایدگہ قومی سرمچارانی قربانیانی اے صلہ ءَ دینت۔ تو چی گوشے؟ آ مردم کہ کوہا کپتگاں جنگایاں، آہاں وتی مات، پت، برات، گوہار، جن، تاسکیں بچ یلو داتگاں، سردی گرمی پرواہ نہ کناں، شد لاپ کپتگاں۔ اگاں باند روچ آہاں یکے گرگ بیت، ایجنسی والا گرنت پدا یلوی کناں تاکہ من تو ایسا شک بکنیں، گڑا من تو آہاں غدار گوشیں؟ گڑا لعنت با منا و ترا کہ وتا بلوچ گوشیں۔ بس نام بلوچ ایر کنگا کس بلوچ نبی، کس۔ اصل بلوچ ہمائیں کہ وتی یہ ماتیں سرزمین حق ادا کنگے و حق ادا کنت۔ لالا سمیر، منا شما وتی ہمراہ کنے، منا شمئے وڑیں سنگتانی ہمراہی ضرورت ایں۔ ما وپاداریں بلوچ سنگتیں، ما وپاداریں بلوچ سنگتیں، چو کہ بالاچ ءَ پہ برات۔ خدا، گم کئے زمانگ موبائل ءَ۔ شا چہ پیسرگی لوپ شاترتا۔ ہنچو کہ داز گونجتا، کبیرگا شتاں بہرنا۔ ہنی بجاں بٹنا، بجاں بٹنا، خراب با درائگ نامائے نزانا۔ مرچو سمیر جان۔ ہاں ابا۔ بیا کولگا قربانا وتی ناکو نمبرا بڑا بجن بدے گو۔ بلکہ نیٹ ورک خراب ہے ابا۔ پاڑ چیزالا قربانا نیٹ ورک خراب ہے، بڑا دارا ما۔ گوڑ جنا بٹنا، گوڑ جنا بٹنا، درائگ نامائے نزاوا۔ بیارے بارے۔ نہیں، ابا تو کوڈ نمبر نہ جتا، چطور روتے ہیں؟ ما چیزالا قربانا کوڈ چیے؟ 00973 بجا، نی رو باہر نانا۔ اور کا تو بالٹی چاوا۔ ہاں، زی رنگ رو گئی۔ ہلو، سیکی جان، توے؟ او قربانا، بہرام جان، تو برا سیکی گپا، چوڑا تو جوڑے؟ ہاں، شر سرا جوڑ بیتگے؟ ہاں، چک چوری کے وش جوڑے نا؟ ہاں، بلے نشارو چوڑے وشے نا؟ او سیکی جان، ادا بہرنامہ درو وش حیریں۔ تو حال کن، ملک حال وشیں، قوم و راج وشیں؟ الحمدللہ، ملک و قوم و راج درو وشا۔ تو بگش قربانا، شما کدی پیداگے؟ منی چم مرادیگا پہ تئی چارگا بہرام جان۔ من برا سیکی، منی چھٹی منظور بیتگاں۔ ما ٹکٹوں لیکتگاں۔ انشاءاللہ جلدی کایاں، پریشان مبی۔ ما چطور پریشان بابا؟ بادا ما مرا منی پرسا کائے۔ ترا 8 سال بی نگبا شتگے، آئے نامائے نزانے۔ ما تئی رنگ شموشتا۔ ترا زہیر نکا پما پا وتی ملکا۔ سیکی جان، چوشیں گپ مجن۔ اللہ ترا سلامت کنا۔ من پہ شمے گندگا، پہ ملک گندگا دلاپاں۔ بلے چی بکناں، مجبوراں۔ دستا کشاں پاد بوکی، پادا کشاں دست بوکی۔ آشار قربانا بہرام جان، منی گپا گوش دار۔ ہر وہدے شما آئیگی بے نا، سمیر جان واسطہ ہمیں دکے برا والا موبائل نہ، یکے بیار گوں۔ او منی واسطہ جاپان سانوی ٹائپے بیار گوں۔ تئی نشار کو واسطہ بٹڑی چپل بیار گوں۔ گندے اگہ شما عیدا پیسر بیاتکے نا، باز شر۔ ما انشاءاللہ دیما 30 تاریخا در کپاں۔ ہو، مئے کرا بادا عیدے، بارے شما کرا کدی گے؟ اے تو مئے گورا دو روچا رند عیدے سیکی جان۔ ہاو، گڑا یا پارگی حقاں پہل کن۔ بہرام جان، منی حق ترا 77 بار پہلا۔ وتی حقا شر سرا پہل کن کہ ما شمارا ہر وقتا تکلیف کتا و ما شمارا ہر وقتا تکلیف کنے۔ ہو، وشیں، وشیں، اجازت۔ سلام کن مردماں۔ وشیں گڑا وشیں۔ اللہ میارے۔ چوشیں ٹیلفون نے کہ فرمائش گون نے۔ پدا گوشاں مارا زہیر کن، چنگوشاں بٹنی چمپل گون کن، سانو ٹیپ گون کن۔ چو 8 سال نہ، 10 سال اوں لگی۔ نی ہمدا بہرام کی کلی بی نا۔ یہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ یار، تو چیا پریشان کتا؟ منا و زر گون، تو چیا پریشان ئے؟ انا یار، من پریشان نہ ہاں، بلے۔ اڑے سلمان، آئے راشدے پیداگے۔ سلام علیکم۔ علیکم۔ وعلیکم سلمان سلام۔ جان، عید مبارک۔ وتی حقاں پہل کن۔ منی حق ترا شری سرا پہل کن۔ وتی شری سرا پہل کن۔ بہرام جان، او عید مبارک، حقاں پہل کن، منی حق ترا شری سرا پہل کن، وتی ہم پہل کن۔ منی پہل یار، وتی شری سرا پہل کن۔ دگہ چون چال ایں؟ سلمان جوڑ وش۔ یار راشد، سمیر کجیں؟ ما اشتا بلکہ تئی ہمراہ ایں۔ انا یار، ما سمیر نیتا۔ گڑا کجا شتا؟ دیر کو وا؟ آہیں پیداکیں۔ یار منا معاف کن، منا کمو دیر بی۔ عید مبارک راشد جان، حقا پہل کن، منی حق ترا شری سرا پہل کن، وتیاں پہل کن دلبر۔ منی حق پہل، وتیاں پہل کن۔ عید مبارک بہرام جان، وتی حقا شری سرا پہل کن دلبر۔ پہل، وتیاں شری سرا پہل کن، گپ بی چیزی مذاق ترا پہل، شری سرا پہل۔ منی ترا پہل، وتیاں پہل کن جان۔ السلام علیکم سلمان جان، عید مبارک، حقاں پہل کن، شری سرا پہل کن، دل ستک کے پہل کن، برابری سرا پہل کن۔ یار سلمان، ترا حیر چو نرم نرما حق پہلی کنگا ئے؟ تو ملور ملور اچیا؟ یار سمیر، من دنیا توکا بہیلیں مردم باز دیتا، بلے اشی پت ڈولیں مردم نہ دیتا و مگنداتا ہم۔ چیا زنا، چی بیتا؟ یار اشی پتا بچار، عید وشیں روچا مردم چوکا عیدی مدا۔ من وتی حقاں آئی ہچبر پہل نہ کناں۔ عیدیگ نہ داں، جاندم مداں، بلے عید روچا مردم چکا چو پشل کن۔ یار سمیر، ادا اوشتگا ہچ فائدہ نہیں۔ بیا روئنے فلم ملم چارنے، وتی وہدا گوازینے۔ بیا روئنے۔ یار بہرام، سلمان ءَ زار گونے چو چطور بی؟ بیا مرچی چشکن یک کسانیں یادے تازہ کنیں۔ سلمان پت کرا ناکو عیدو ءَ عیدیگ پچ گرے۔ چی گوشے شما؟ یار سمیر، تئی سرے ہوش شتا۔ منی بہیلیں پت عیدیگ داں، ایو بیت نہ کن۔ پمیشکا گوشنت منی دوست کہ ہشکیں بڈ مزنی درد نوا، اشی واسطہ عقل کار گرگ لوٹی، عقل۔ ناکو عیدو ترا عیدیگ داں؟ آ وتی ساہگ ءِ دشمنے، پرچا تو آئی پلے کیٹک سستگاں۔ اڑے آ کوہنیں گپاں بل، مرچگیں گپا بجاں، مرچگیں نا۔ اگاں من مرچی ناکو عیدو رد دات، عیدی گپت، گڑا؟ گڑا ہمے کہ ناکو عیدو ترا عیدی نہ دا۔ اگاں ترا داتے منا وعدے من ترا 50 کلدار دیاں، اور راشد ہم ترا 50 کلدار دا۔ ہو، منا ہم وعدے من ترا 50 کلدار دیاں، بلے مشکلیں۔ اے دوئیں ترا 50 50 کلدار دیاں، بلے من وتی پتا شر زاناں، آ ترا عیدیگ نہ داں۔ اگاں آ اودا روئے، گڑا بڈا ٹپرے بند و برو۔ منی حالا تو شر یہ سمیر کو دنگا نزانے کہ من کسانیا چونیں عیدی گروکی بیتگاں، گڑا برو منی پتا جست کن۔ اگاں مرچی من تئی ٹگیں پت رد نہ دات و عیدیگ پچ نہ گئے، گڑا منی ناما سمیر مکن۔ یلہ بریم نے ہمراہ بے۔ تئی پت رد داگ ہچ نہ، بل توی نزانے۔ کشت و ایر کو مارا بازار چکاں۔ یکے رو یکے کہ ناکو عیدو عیدی بدے۔ من وتی زندگی ءَ کسا عیدی نہ داتا، من شمارا عیدی دیاں۔ مارا چکے ہستی زاری کو لوگا چے درا۔ 100 کلدار عیدی بدے۔ 5 کلدار ترا داتا، بس سے برو پکوڑے گر بوا۔ 5 کلدار کسانیں رقمے نہ۔ اچھا! مئے زمانگا عید روچا پتا مارا 4 آنا نہ داتا۔ 5 کلدار ما ترا داتا، بس سے۔ السلام علیکم ناکو عیدو۔ وعلیکم سلام۔ بچا شیطانی یار تو۔ ناکو عید مبارک، وتی حقا منا شری سرا پہل کن۔ ترا وتی کردار یاد نباں؟ اتکگے کہ حقاں پہل کن، ما وتی حقاں ترا ہچبر پہل نہ کناں۔ درا چہ منی لوگا، من تئی ٹانگاں پروشاں۔ ناکو، اے تو، اے منی بڈ۔ منا جت کنے بجن۔ من زاناں من شر نہ کتا۔ من وتیگا چہ وت پشوماناں۔ تو کارے زانے ناکو؟ من پتا چہ منا لوگا کشتا۔ چی تاک ناکو عیدو ترا معاف نہ کن، بہیا خبردار منی لوگا نیائے۔ ناکو تو گندے منا معاف مکنے، مرچی عید روچے من وتا کشاں، رندا تو بدنام بے۔ دنیا ترا میاری کن کہ ناکو عیدو سمیر معاف نہ کو، آہن آیا۔ منا تئی سرے۔ منی سرے پرچا؟ منی دلا تئی سر زیارتے ناکو، تو مننے نہ مننے۔ نی کلام آ شرجا، آ نہ بیت، ای بیت۔ شرے، شرے، چو مانجائی نہ لوٹی۔ برو من ترا معاف کتا۔ برو میں سرا بکا۔ ناکو، اے نی معاف کنگی، ترا اگاں معاف کنگی نہ، ہنچو بگوش۔ اگاں معاف کنے بگو سمیر جان عید مبارک، منی حق ترا 77 بر پہلا، پدا منا گلائیش کن۔ چالاک، باز زانے تو۔ اگاں من ترا گلائیش بکناں، بگوشاں عید مبارک، من ترا معاف کتا، پدا تو گوشے تئی نام ناکو عیدو، منا عیدی بدے۔ من وتی عمرا کسا عیدی نہ داتا، پہ تئی واسطہ من نوکیں بدعتے دور بدیاں۔ توبہ ناکو توبہ، تو گوں یہ گپا منی دل پروشت۔ ترا حرام ہے منی گریوگانی سرا بھروسہ نہ کن۔ من تئی کرا عیدی بزیراں ناکو، حرام ہے ناکو حرام۔ من مرچی ہمے ارادہ کتگ و اتکگاں کہ گوں تو عید مبارکی کناں، تو وتی حقا منا پہل کنے، من گلا بال باں، پدا ترا شریں عیدیگے دیاں رواں۔ بلے بژن، صد بژن کہ ترا منی سرا بھروسہ نہ کن، تو بمرتینا شترا۔ ہاں؟ من بمرتینا شترا۔ انا، انا، تو پدا ہمے عیدیگے گپا بکن، تو منا عیدی دیے، بچہ زندگیا اولی رندے من اے شیرکنیں لبزا اشکنگایاں۔ ہو ناکو، من مرچی ہمے ارادہ کتگ و اتکگاں کہ ترا ہر حالا عیدیگ دیاں رواں، بلے ترا کہ منی اے ترونگلیں ہرسانی سرا بھروسہ نہ کن، من چتو بکناں؟ من تئی سریں۔ بیا، عید مبارک، عید مبارک، عید مبارک، تو منی بھروسہ یا سوت، ترا ہرچی گوں جلدی جلدی کا منا بدے۔ ہو ناکو، مرچی من پہ دل پکا ہمے ارادہ کتگ و اتکگاں کہ ترا ہر حالا عیدیگ دیاں رواں، من تئی سریں۔ اف، نہ کرزاں تئی گپانی سمیر جان، تئی دپا شیر و شکر، جلدی کا بیاری گڑا نا۔ بلے ناکو، یک گونڈکیں پریشانی ہستیں۔ پریشانی؟ چونیں پریشانی؟ گپ اشی ناکو، ما و منی دگہ سئے سنگتا، ما چارینا ہمے ارادہ کتا کہ مرچی ناکو عیدوا عید روچا 50 50 کلدار عیدیگ دیں۔ پکو، 50 50 کلدار عیدی؟ ہو ناکو، 50 50 کلدار عیدی، بلے۔ بلے چی؟ جلدی جلدی بگو۔ 50 50 کلدار نام اشکنگا گوں اے سردیا منی دست و پاد گرم ترانا۔ گپ اشے ناکو کہ مئے سئے سنگت کرا 50 50 کلدار ہستے، بلے رفیق من تری مہدیم بچک، آ بزگ کرا بس 20 کلداراں۔ آ بزگ لج کن کہ شما ناکو عیدوا 50 50 کلدار دے، من چتو ناکو عیدوا 20 کلدار بدیاں؟ شما 50 50 کلدار بدیاں، آ 20 کلدار دا منا قبولاں۔ انا، ناکو چو آ قبول نہ کن۔ بیچارگ پشل بی کہ ما ترا 50 50 کلدار دے، آ ترا 20 کلدار بداں۔ آ دلکار بی پچا کہ آ چوروے نا۔ گڑا نی چون کنے منی چو؟ بچا، اگاں منی ہبرا زیرے، من گوشاں 170 کلدار مزنیں رقمے۔ منا بساں۔ ناکو یک وڑے بیت کن اگاں تو رازیگ بہ بئے۔ اے وڑا بزگیں رفیق ہوں پشل نہ بی۔ و پدا ترا ہوں نندگ جاگہ 200 کلدار نقد رسی۔ ترا قبول اے؟ 200 کلدار؟ آ چتو؟ جلدی جلدی بگو۔ آ اے وڑا ناکو تو آئی دل وش کنگ ء ہاترا منا 30 کلدار بدے۔ من اے 30 ئیں کلداراں براں ہما ہزارانی تہا ہور کناں۔ وقتے کہ 200 کلدار پورا بی، من 200 کلداراں کاراں تئی دستا دیاں۔ اے وڑا بزگیں رفیق دل ہوں وش بی۔ و ترا نندگ جاگہ 200 کلدار نقد رسینا ہرابے۔ کم بختیں عیدو پرچا حیران ئے؟ چوشیں موقع ترا دائما نہ رسی۔ سمیر شریں بچکے، وتی کتگیں ردیاں پشومانیں، وتی دست ء زراں روگا مئے، 30 کلداری بدے۔ شریں پرواہ نے، من ترا 30 کلدار دیاں، برو 200 کلدار را پورا کن بیارے۔ بلے بچہ تو منا رد دیگا نہ ئے نا؟ ناکو تو منی سرا پورا پورا اعتبار کت کنے۔ مرچاں من آ سمیر نہ آں، من بدلتگاں۔ تو منا 30 کلدار بدے، من اے 30 ئیں کلداراں براں، رفیق ہما 20 ئیں کلداراں ہور کناں، 200 کلدار نقد کاراں تئی دستا دیاں۔ شریں پرواہ نے، من ترا 30 کلدار دیاں، برو 200 کلدار پورا کن بیارے۔ بلے جلدی بیا، منا ودار سک توری۔ بزی۔ ناکو منی حق ترا پہلا، تو ہچ تکانسر مبی، من ہنی گرواں، ہنی پدا کایاں۔ من تئی ودار آیاں۔ راست گوشتا مردماں، کلدارا کلدار کاری۔ ناکو عیدو، او ناکو عیدو۔ ہاں۔ منی ودارا مکن، منا آیگ نبی۔ پرچا تئی ودارا مکناں؟ تو وا نگو من 200 کلدار کاراں ترا دیاں۔ ناکو عیدو، اے 200 کلدارانی وابا بگند۔ اے 30 کلدار کہ تو منا داتا، اے منی عیدیگاں۔ منی سنگتاں گوشتگا کہ ناکو عیدو عیدی کس ء ندا۔ ما شرط بستگا کہ ناکو عیدو عیدی گراں۔ اے 30 کلدار نی منی عیدیگاں، ما شرط کٹتا، تو شر واوزاری بکن، اے زر ترا نرسن۔ ہاں، بزاں تو منا رد دا۔ بچا بیار منی زر۔ بچا سمیر منی زراں بیار۔ بچا سمیر، بچا منی زراں بیار۔ گندے تو منی دستا بکپے، من ترا ہنچیں ردی لٹ بگراں۔ اے منی بڈنگوں گونے۔ تو بیا شپا لوگا، من ترا شریں عیدی دیاں۔ تو بیا لوگا۔ جی ہاں، شما گاڑی دیر اوشتارینتا؟ ہاؤ، ڈنا ہے۔ جاوید جان۔ ہاں ناکو۔ تئی تری؟ من تری گاڑی آئے۔ شر تو تئی تری ازی پیسا راہ گرے ما کایاں۔ شر۔ بہرام؟ ہاں۔ تئی سامان ہمشہ تو شمے سامان باز ہیں؟ تو نی دو بہراما تیکلی کنے۔ میں سامان دگہ انچو بیت کنا۔ سئے پیتی پیسر کارگو را داتن پہ۔ ہاں؟ اے بہرام جان۔ جی۔ بچا منا وہ ایئرپورٹانی آئیگ نہ بی۔ اچ تو؟ منا منامہ کارے کپتا، بلے برات کار گوں براتا شر بی۔ وہدے تو ملکا زریا گٹ بیتے، گڑا دپا دوز مدار۔ منی سرا ٹیلیفون کا، من پہ تو زر دیم دیاں۔ برو پہ خیر، بیا پہ خیر۔ مند مردماں بڈی سلام کن۔ وعلیکم السلام مبارک جان، انشاءاللہ گٹ بیتا من تئی سرا ٹیلیفون کناں۔ بلے یہ چکر ما گٹ دوا ما گپڑے زرتا۔ او تا سائی ما ہمرا بس ہاں۔ جی تو حیران ہیں بے؟ میں حیران کہ تو روگئے مکران، منا وش نبی، بلے پرواہ نے، من تو بالی پٹ تی ہمراہ، ترا ہمودا اجازت کناں، وتی کلواں ترا ہمودا دیاں۔ شر۔ بہرام جان، ہاں۔ من کراچی ءَ وتی مردمے سرا ٹیلیفون کتا، آ کئیت ایئرپورٹ ءَ شمے دیما۔ بلے ہاں، کراچی ءَ ہوش گوش بتر کہ کراچی پیسریگیں کراچی نہ ایں، مرچاں کراچی حالات شر نہ آں۔ مبارک جان، تو پکر مکن، ما چو صوبہ کہ رستاں بیگاہ در کپاں دیم پہ مندا۔ 8 سالی من میتاب نیتا، من کراچی ءَ ننداں۔ بہرام جان، شما وتی وش گپی ءَ بلی، بیا کہ رواں، بالیگ ءِ وہد نزدیک ایں۔ پدا پشت کپے منی تاما کشے کہ من ترا ایئرپورٹ ءَ نہ بو۔ واجہ من گوہ وارتا تئی نام ءَ نہ گراں۔ مبارک جان، وش تو اجازت دے۔ وشیں واجہ، وشیں۔ سلام کا مردم، سلام کا۔ سلام۔ وشیں۔ دی کاری بھی گو ٹیلیفون کا۔ مہربانی، مہربانی۔ جلدی کا، جلدی کا، جی ٹائم نہیں۔ بلے، بلے۔ چی اچھا؟ سجویں شپا تچی تچی، روچا چم پچ نہ باں۔ اے زمانگ چک سیر واب نہ باں۔ روچ آتکا تسوا چستے، بلے سمیر ہنگا واب انت۔ آ مرچو سمیر جان، مرچو سمیر جان، پادا بے وہدے، تو ہنگا واب ئے۔ نی شر، خالی وپسگ وہدے۔ سمیر، مرچو سمیر پادا۔ من پہ منا بل کمو وپساں۔ من دوشی بے وہد وپتگاں، من واباں کشت۔ بچو سمیر جان پادا، تئی ناکو چہ بحرین آتکا۔ برو تیار جوڑی بکن، بچارے و بیا۔ پدا ای گلہ مکن کہ منی برازات منی چارگا نیاتکا۔ ابا من اے بانگواہ اودا رواں چون کناں؟ ناکو زاناں کجام سینٹ صابون گون ءَ پہ منا کہ من رو منا دانتے۔ منا بل کمو وپساں، من وابا کشت۔ نالائک، پادا بل وتی باجائیا۔ ما روگا تئی ناکوئے لوگا، اودا مردم نشتگا۔ ہما کرکے پس و گونی دان زیر بیا تئی ناکوئے مہمانیا۔ ادا تو نیاتکے نا، سمیر تئی خیر نہیں۔ شر، شر ابا تو برو، من 10 نیمے شداں کایاں۔ بلاہیں ٹر ترا ہچ زانگ نیست۔ ہر کارا تو ٹوہینگ لوٹے۔ تو کدی مزن بے؟ ما روگا تی ناکو لوگا، جلدی بیا۔ شر تو برو، پیدا۔ خوش خیر کو کہ تو بارا۔ نئیلی پسگ ما پکنکے بکنے بورنے۔ ناکو ء دیانے۔ ناکو نکو ترا سینٹ صابون دا۔ بچا، یہ پالپٹ کلیت کجا؟ کلیت نلوٹی ڈارکیں، ککے بجن برو۔ کاو تو ہلگی زمانگا نزانے، یکی بزیر تے برو بہ ہشکن انتا۔ یہ کلنڈا کس نبا وتی ناموی نکا۔ منی برات بہرام جان، شما دیر کتا۔ زانا شما بس راہ خراب بیتا قربانا؟ اے نہ منی برات، بس خراب نہ بیتا۔ یہ راہ تو وت زانے چپ چوٹاں۔ من ڈرائیور سیٹ پشتا نشتگاں۔ نشتا تیز روگا۔ من گو بچا ڈرائیور، تیز نہ روئے، من 8 سالا چہ رند بارنا گوں چوکاں پیداگاں۔ چو مبی گاڑی ء چپ بکنو، میں ہڈ کم بپروشے۔ یہ چھٹی میں دلا نہ کپاں۔ تو شر کتا قربانا منی برات۔ یہ زمانے کے ڈلاور ہچ بھروسہ نہیں۔ چرس بیڑی ء دپ کنا، وا دگہ دنیائی ء، مسافر ء دگہ دنیائی ء سر کنا۔ یا منی برات سیکی، من تئی براتاں، منی ڈرائیورانی حالتا شر زاناں، من نیشتیں دروگا۔ شر کتا زامات، دانائیں مردم ہمائیں مشکل آئیگا چہ پیسر وتی اڈائیگی۔ ہئو، زامات باریں حال کن، باریں چونے گوں بلوچاں۔ ناکو بحرین جستا مکن، بحرین لائق و سیلائیں، زیبا چو دل ء میلائیں۔ شاباش۔ بحرین شیخا درستیں بلوچاں گوشتا، بیا ما شمارا پاس دیاں۔ لہتے وتی پاس گپتگاں، لہتے دلمانگیں وتیگاں بگی۔ من وتی ہمے ترمپانی اول سرا گے، پرچا کہ منا دیرا، منا داتے۔ بہرام جان، بحرین شیخ شیخ نہا، مات و پتا۔ اللہ بحرین شیخا سبز و آباد کنا کہ ترا پاسی داتا۔ بہرام جان، من یک برے بحرینا با، من بحرین شیخ دستان چکاں کہ آئی ء مئے بلوچ دراہیں وتی ملک توکا کار و عزت داتگاں۔ ہو حاج سیکی، تو راست گوشے، اللہ بحرین شیخاں سبز منوار کنا۔ گندے منی تئی پیت کسانیا بحرینا بشتینا ما سیر آباد تیں زار موچ کتگا۔ ہو، دلا پہ واہندا بدی مان نیست۔ منی ہیالا بحرین مستری بلڈنگ و دابن تو بیتگتے۔ شر شر، بس بس۔ واجہ بارا؟ جی۔ بحرین مزنیں ملکے؟ اناں واجہ، بحرین مزنیں ملکے نہیں، بلے بحرین دل سک مزنیں۔ او ملکے نہیں، جنتے جنت۔ اودا سیاہ گوں اسپیتا بگل ماں بگلیں۔ کس کسا شگان نہ جاں، آزاداں، کس کسی ناما نگی۔ ادا ما چہ ترسا وتی لوگا وپت نہ کنیں۔ بہرام جان، مئے بلوچستان ہم جنتے، بلے دست ناشرا کپتا۔ اللہ گم بکنا اے لوڑکاں کہ مئے نازاکیں ملک ء ویران کتا کہ اللہ شاں ویران کنات۔ سیکی تو راست گوشے، مئے ملک ء حرام زادگاں ویران کتا۔ بژن، صد بژن کہ مئے دست نہ رسی۔ ناکو، ناامیدی شر نہ انت۔ مردم حرکت کن، اللہ برکت دا۔ آ وہدی دیر نہ ناکو، آ وہد نزدیک انت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہرام جان، قربان سمیر جان ہے۔ یہ مئے سمیر ہے۔ ہاں، مئے سمیر ہے۔ چطور ہم تو جوڑ ہے؟ گوانڈو ہے۔ جوڑ ہے۔ سنا کو جوڑ ہے، دادے۔ بیا چلا، بیا، بیا، بیا۔ سر ناکو جوڑ ہے۔ شکر اللہ۔ صبر بہر بیتا۔ شکر اللہ۔ چطور تو جوڑ ہے، ڈاڈے؟ ناکو چطور تو؟ ڈاڈے واشے۔ چطور تو جوڑ ہے، ڈاڈے؟ سر تو ڈاڈے تو شادی ہے۔ شکر اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آبری ماترا دیتا تو انچی تو شکریت ہے۔ اللہ ترا بخت ہو۔ مئے برات گندے، اگاں اے موسم ہور پہ وہد بیایا نا، مئے ملک سبز و آباد بی۔ بلے ہورا کہ گارت نیایا، اگاں کایا ہشکے قہر۔ اللہ وت خیر بکن۔ اللہ بے شک خیر کنوکے، بلے منی برات سیکی، انیگیں دور انسان ء توبہ نعوذ باللہ وتا وت خدا جوڑ کتگ و نشتہ۔ خدا و خدائے رحمتانی حاجتا نہ داری۔ گڑا خدا پکے رحمت راہ بدا۔ منی برات تو راست گوشے۔ اے درو مئے بدیں اعمالانی حساب کہ مئے دیما پیداگا۔ توبہ، توبہ۔ منی برات، قربانا منا گوں تو یک گپے ہا۔ چہ گپے؟ گپ اشے کوڑیگا، تئی آیگا چہ پیسر ما دلمانگ اتاں کہ ٹیلیفون توکا اے گپا ما ترا بگوشاں۔ بلے ما چاراں کہ تو واب پیداگ ئے، گڑا ما ترا نگوشت۔ من برا سیکی، منی صبر تیاری و ترندیا مچار، منی دل سک کمزور ایں۔ تو گپا راز کنگ گوشگا ئے، گپا ظاہر کن بگوش۔ بے بلاہی پریشانی گپے نہ ایں نا؟ نا، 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 قربانا پریشانی گپے نہ ایں۔ گپ اشے کہ منی واہش ایں، او منی دل ارمان ایں۔ منی سمیر جانا پہ مہرکا بزیر۔ وتی موجودگیا چوکانی سیرا بجل برو۔ بہترے۔ تو چی گوشے؟ من برا سیکی۔ آ گپ و شریں، بلے تئی نشارا یا روچے گپے جا کہ منی برازتکا پدا ناکو ہم انچیں گپے جا۔ تو منا پریشان کن، من نزاناں ترا چی جوابے دیاں۔ بچار منی برات، من ترا اے گپ جوست نکو کہ تئی زال چی گوشی و تئی ناکو چی گوشی۔ تو منی برات ئے، من بزاناں و تو۔ او منی دل اے گپا ہچبر نہ منی کہ منی برازاتکا دگہ درآمدے بگیپت و برو۔ او منی چک دگہ جاگہے سیر بکن۔ اگاں تو لوٹئے قربانا مئے براتی گار مبی، گڑا بیا دوئیں چکلکاں یک جاگہ کنیں، بہتریں۔ شریں منی برات سیکی، منا تئی براتی چہ وتی جانا عزیزتریں۔ منا ہچ عذر نیست۔ چہ سمیرا شترینے منا نرسی۔ سمیر ہم منی چکی، من زرتا سمیر۔ شریں قربانا منی برات، گڑا ما سیر تیاریاں شروع بکناں؟ ہو منی برات، تیاریاں شروع بکن، پرچا کہ من چھٹی والا مردمے آں، منی کرا وہد نے۔ و نشانگ و نکاحیا یکیں روچا کنیں۔ قربانا تو منی دل وش کو، مرچی تو منی دل باز وش کو۔ شریں قربانا، بلے من ترا ہما ڈگارا پیش دارک، ہما سائی تو آتک تے من ہرین کتا۔ بلے قربانا۔ تو زانے کلگا ہما دربراد ہما ڈگار ہے کہ میں ڈگار کشا۔ او آئی ڈگارا قربانا، مہرانی دوستگا۔ میں ہمیں پاس نہیں، کبو تو آپ زامات، من گوشاں تئی سرے ہوش شتاں، تو پرچا ہو کو؟ اگاں مہرک تئی چکیں، منی ہوں نماسگیں، تو کم از کم من جست کتیں کہ من سمیر ءَ پہ مہرک ءَ زیرگایاں، من یہ جستے ہوں نہ کرزے۔ ناکو، من چی بکتیں؟ منا برات سیکی ءَ مجبور کو۔ منی کرا دگہ عذر نیست کہ من انا بکتیں۔ و پدا سمیر درآمدے و نہ اے۔ منی برازاتکیں، منی چکیں۔ شما نہ بیتگیں نہ کنئے۔ بہرام جان، راستے کہ سمیر تئی برازاتکیں، بلے جاوید جان ہوں مہدی مئے برازاتکیں۔ و پدا مہدی ما گوں رسول بخش ءَ زبان کتا کہ ما جاوید جانا پہ مہرکا زیراں۔ جاوید بہرنائیں، سر روزگارے تو وت دیتا، چہ سمیر ءَ و لک درجہ شتریں چکے۔ یا منی خدا، ناکو تو تئی جنک منا و مردمی جندے نہ مننے۔ ما اگاں براتا بگوشتیں کہ تئی چکا نزیراں، برات زہر بیتگا۔ برات چک زرتا، شما زہرے۔ من انچو ہم حق نیست کہ وتی چک مستریا بکناں۔ من چو بہرام، گپ ایوکا چک مستریا نہیں۔ تو سرپد نہ ئے، تئی برازات سمیر سکیں نابودی۔ بودی ناکی نہیں، ہچ کار و دندائی نکن، انچو تری کچکے ٹانک پروشی۔ چہ پائدہ ایشی زیرگا؟ ناکو، منی ہیالا ادا مئے مکران گیشتریں بچک بے روزگار انت۔ و پدا سمیر درآمدے و نہ انت، منی برازاتکیں۔ درستاں چہ شتریں گپ اش انت کہ آئی تہا دگہ بدیں ہیل و عادت نیست۔ پرشیا کہ بے روزگار انت، اے و چوشیں گپے نہ انت۔ ہاں، چوشیں گپے نہ انت۔ ما بنندے زاما لاپ بدییں۔ بے سود کو بے سودیں گپاں۔ تئی برات و برازاتک چم داشتگ پہ تئی بہرن کٹا۔ تو راہ بدے سیاہ لاپ کناں، بلے ادے نہ رو میں۔ مہدیم، خدایا چار، بند کن وتی دپا۔ منی برات و برازات سر گوستگ چہ بہرن کٹا۔ تو اے بزی۔ زامات، مہدیم راست گوشی۔ تو پہکیں نادانی ئے۔ تئی برات تئی براتی گما نہ گپتا۔ آئی ءَ وتی چک پمیشکا زامات کتا، پرچا کہ ترا امیت مان۔ ناکو، منی دل نہ منی کہ منی برات و برازات لالچی انت۔ ہیر، اگہ چشیں گپے بی، پرواہ نی، درآمد و نہ، منی وتیگاں۔ ہاں؟ لیب نی بنا کپتہ، پدا چنگ نہ بی۔ ما وتی برات ءَ زبان داتہ، گپ ہلاس۔ بہرام، تو وتی برات ءَ وتی شریں کار کتگاں، بلے منی یک گپے شری سرا گوش دار۔ سیرا چہ رند ما وتی جنکا ادا نیلاں کہ تبد گرم سرا بکپی۔ پاد وتی براں گوں بہرنا، سرپد بیتے؟ شریں مہدیم، شریں، بر گوں وتی جنکا بہرنا، بلے خدایا چہ دپا بند کن۔ مہدیمی مندیں مند، بہرن نئیں۔ مردم اشکناں چی گوشاں؟ اوئے بہرام با، ایشی ہچ عزت نی جن کرا۔ پرچا من شر مردار کنے مہدو؟ اے، ہمدانی بہرام کیکلی بی۔ تو اگاں شر و مرداری بچارتیں، تو چشیں کار نہ کو۔ او، ما تو تئی کرا 20,000 کلدار ہاں، تو منا 20,000 کلدار بدے، باندا برواں ملائی ایشی دیما چہ کریناں۔ اے وڑا اے سجیں مال دولتا چست کہ وتی برازاتکا داں۔ ترا چے ہاک رسی؟ پرچو سمیر جان، خیر اے؟ تو خاموش ئے نشتگ ئے، تئی پریشانی چی اے کولیگا؟ اناں ابا، پریشان نہ آں۔ گپ اش انت کہ ناکو بہرام ءَ منا پیسہ داتگاں بس ءِ ٹکٹانی گرگ ءِ واسطہ۔ ابا بحرین ءَ روگا ایں۔ اڑا ربودک، تئی ناکو بہرام ءِ چھٹی ہلاس ءَ، گڑا آ لازم بحرین ءَ رو نا، تو ہوں لائب کنے۔ من پہ ناکو بہرام روتیں، بلے رو بحرین ءَ۔ من تریا بارت گوں، بہ بارتی گوں۔ بلے آ مہرکا برگیں گوں وتی ہمراہی ءَ بحرین ءَ۔ تئی نشارہ۔ اے تو چی گوشگا ئے سمیر جان؟ آ مہرکا پرچا با گوں؟ تئی گوں مہرک سیرا دنیگا 2 ماہ نہ بیتا۔ گڑا ہمے نہ من پت۔ من ترا نی چی بگوشاں؟ بازیں جیڑ و پکراں منی دست پاد چمودا سر ترتگاں۔ منی و سر پر نبی کہ من چی بکناں۔ نی تو منا سوجے بدے۔ من ترا چی سوج بدیاں؟ جنت تئی دپا زانا زبان مان نیست؟ وتی ناکو گوما وت گپ بجن۔ بگو میرکو مبر گوں۔ من پہ تو نگبہتی ئے۔ ناکو بہرام زانا گپ گوش داری؟ منتری ءَ و ماشاءاللہ با۔ من گوں ناکو ءَ گپ اتاں، منتری ءَ یہ بلاہیں لیلکے کشت۔ نظر ناکو چتو شی گوما زندگی گوازینگ ءَ۔ ناکو آفرین بات واللہ۔ شر گڑا تو گوں میرکو ءَ گپ بجن، بچا آ چے گوشی۔ اگاں نہ منتے، زہر بی، وتا پریشان کن، ورگ مہ ور، آ وت نہ رو گوں۔ آ وتی مات پتا وت سرپد کن۔ ابا، یہ درگتا من گوں میرکو دنگا گپ نہ جتا، بلے رواں گپ جنانے گوں۔ بلے آ نقصا ہوں وتی ماتا کشتا، زنا منی گپا گوش داری۔ تو چی گوش پرچو؟ ہچ نہ گوشت ابا، ہچ۔ ادا چار، تو بور، چوکا بل کہ شدا مرگیں۔ یہ وڑا گڑا من پہ، منا تئی سرے من دوشیگینا شدا مرگاں۔ من حرام با ہچ نہ وارتا، من لاپا آس روکیں۔ تو نگن شیر ورگا ئے، ترا چتو ایر رواں نگبت بی منگی۔ پرچا منی شو؟ تو پرچا ورگ نہ وارتا؟ من ترا بہرنیگل زامات کتا، تو ہنگا شدیگے؟ من پہ من ترا چی بگوشاں؟ من تی نشارا گوشت، تانکہ تو بہرن روگا کوتاہ نہ کنے، من ورگ نہ وراں۔ گڑا من چو رازیگ بی، بہرن روگ کوتاہ کو؟ اے نہ رازیگ بی، وتی لاپ سیرا دل میلا شر وارتے، چادری پر دات و وپت۔ گوشی من وتی مات پتاں زہر کت نہ کناں۔ مرد دل پروشی، جہندم سیاہ۔ اے ڈولا گڑا من پہ؟ من چو اگاں من گپ بجناں، گپ سک دیر رو۔ پدا تی ناکو دل قہر بی۔ بہتر ہمشے تو گوں وتی ناکوا گپ بجن، من ہیالا شرتریں۔ گپ پدا ہمائیں من پہ۔ ہر من ناکو کرا گپ جناں، بلے من منتری کرا ترسی۔ آئی زبانے، اللہ اللہ، گپا کہ لگی وت نزاں کہ من چی گوشگایاں۔ اے ڈولا گڑا من پہ من تئی سریں۔ قربانا من سرا چی وڑے؟ بہرنی زال لوٹا گڑا دیمے بدار قربانا۔ من ترا سیر دا، منی بیر پہلے۔ تو بزانے تی ناکو، تری و تئی زال۔ وار نگن شیرا قربانا، ہلو کی ترا تری و دا مور پلو ندا۔ بابا مشوک، سوپاڑی، چوشیں چیز نزدیکا نہ نا۔ ما زاناں ماشت نور بخش کئیگا، بلے ماشت نور بخش کو وت چنچو رند داتا۔ من یک سامانے اوں نیارتگے گوں۔ اے نہ، نہ بابا، ما فیملی والا ایں، مئے وتی سامان بازاں۔ شر، شر، من رندا گپ جناں۔ مہدیم خبرداریں مردمانی سامان بزیرے۔ من کوئی سامانے زرتا تو ہچ نہ کارے۔ السلام علیکم اکو۔ وعلیکم السلام۔ جوڑے، جوڑے، ڈاڈ وش۔ چطور تو؟ جوڑے۔ شکر انت۔ شر تو اتکے۔ من دل مانتاں کہ ترا ٹیلیفون بکناں۔ بارے تو ٹکٹ گپتاں؟ ناکو، شما، منی مطلب تو منتری رہ برے، بلے مہرکو مبرے گوں بہرنا۔ چی گوشتا؟ مہرکو مبریں گوں؟ پرچا؟ ازل زیادہ گے مئے سرا بارے، ادا کئے ہم مہرکو؟ ما مہرکو ہچ نہ۔ پرچا چشیں گپ جنے منتری؟ ما مہرکو وتی ساہ ءَ چہ گیشتر دوست داراں۔ آئی ءَ ہچ وڑیں چیزا گٹ نہ کناں۔ ناکو تو گپے بجن نا۔ تو چی دات کنے منی چکا؟ کار دندائی تو نہ کنے۔ تو و پت چمدارے، پہ گپ جنگا زندگی نہ گوزی میر سمیر۔ گڑا ناکو، اگہ منی کرا ہچ نے منی جنا زیرے رے بہرنا۔ تو اے گپ پیسرا پکر بکتے کہ سمیر کرا ہچ نے۔ من سیرا نوکی سئے ہپتگ نہ بی، شما منی جنا زیرے رے بہرنا۔ من مہرکو نیلاں شما بہرنا ببرتے گوں۔ چی گوشتو؟ پدا بگوش۔ ما بریں گوں مہرکو، گڑا چی زام جنے تو؟ منتری من گوں ناکو گوما گپ آیاں، تو وسترا زہر گپتگے۔ بچا سمیر، ما مہرکو ءَ تبد لیواران سرا یلو دات نہ کناں۔ ما آئی ءَ ہر حالا بہرنا بران گوں۔ تبد لیواران سرا یلو دات نہ کناں۔ دراہیں بلوچانی چوک ہمدا تبد لیواران سرا زندگی گوازینگایاں۔ آہاں ہچ نہ بی۔ تئی جنک میری؟ الا ہوت منی شومیں شیطان، بس گپ یک بری بی، ہلاس۔ شر ناکو، شما اگہ انچو ضد کنگا ئے، پرواہ نی، برے گوں مہرکو بہرنا۔ بلے یا شرطی، منی ویزا کش، منا ہوں بر بہرنا۔ ویزا زاناں ما چی ہوشے کہ ما بران راہ دیاں؟ ویزا قیمت 12,000 بہرنی ئے، مسکرائی گپے زاناں۔ ناکو، اے و حق زیری ئے۔ من سیرا نوکی سئے ہپتگ نہ بی، شما منی جنا زیرے رے بہرنا۔ ایڑو گڑا من بزگا نا۔ شر، شر بابا، حیر بی، حیر بی۔ چی گو ناکو، مہرکو نبرے گو؟ انو مہرکو نی شریں۔ ما تئی ویزایا راہ دیں بابا۔ تام کشتا تو۔ بزی شریں۔ تئی گو منتری ٹکٹ ما گپتگ، مہرکو من نیاورتا گو۔ مرو گران انی۔ برو مہرکو ٹکٹا گر یے۔ من گو بکش ما نبرتے گو، شما گپ کے گوش ندارے۔ مزنیں سیاستے زانے تو۔ بزی مادیم ٹکٹاں ایر کن۔ ہلو؟ ہلو، منتری تو ئے؟ ناکو کجا ٹیلیفون تو چست کو؟ ہاں، ڈنا شتا۔ چو وش ڈڈ نا؟ چو مردم وش ڈڈ اودا نا؟ منتری مہرو چطور ایں؟ ہرام ٹیلیفون نیا کپتن ایک بات۔ الحمدللہ، درو وش ڈڈاں۔ تئی پتوں وش ڈڈے، زی من دیتگا۔ منتری منی ویزا حالا بکن۔ اے 8 ماہ کہ شما شتگا نیک بات، ہنگا منی ویزا در نیاتکا؟ آ کوشست کنگا شما۔ آ ہبرا کدیں؟ 8 ماہ بی کہ شما شتگے۔ عبدالرسول اللہ وتی زامات ویزا 2 ماہ توکا کشت، وتی زامات بو بہرنا۔ منی ویزا ہنگا در نہ۔ شما وا اصل کوشست نہ کنے۔ منتری با مانجائی کنگا نہ ہاں۔ شما وا اصل کوشست نہ کنے۔ ناکو کوشست بکن منی ویزا دمانا در کے۔ جاود ویزا بارے کشت بو شما۔ شر مہرکو بدے کمو گپ جنان گو۔ منتری ما کلاماں داتگاں شمئے سینٹ صابون۔ ما چرا زاماتاں نہ کہ ہر روچ شمئے سینٹ صابون راہ ءَ بہ پما۔ شر وش منی کارڈ ہلاس بی۔ وش ایں، وش ایں۔ من زاناں وتی سدیں کلدار گوازینگی اتاں۔ نہ زانئے منتری چونیں جنینے۔ سینٹ صابون ءَ وتی برات، برازات، گوہار، گوہارزاتکانی واسطہ راہ داں، منا شگان جاں۔ اوڑے منی تالے، تو گوں تلاراں ڈیک وارتا، بزگ۔ مگوشتو منا پہ حسدا شرابی، ماستا شرابی۔ شرابی، شرابی، او مستاں شرابی، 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 مگوش تو منا۔ ہاں، ہاں، تو زانا کورے میم نہ کنے۔ ٹکر جنانے، تو نزانے من کیاں، منی نام شیردل، شیردل۔ من میم کنگا آیاں، تو میم کنگا نیئے۔ منی براس ہوشا سرا کن، اے بحرین ایں۔ من ترا شر زانی کہ تو کئے۔ تئی حالت ءِ سرا من افسوس بی و شرم ہم کیت کہ تو بلوچے ئے۔ ہیر، تو وتی شریں کار کتگا، نی برو، برو، برو۔ چی گوشت تو؟ برو، برو، چیا برواں؟ زاناں منی مستر تو ئے شے برو، برو۔ من چے ہرابیں کار کتا تو من شگان جنگا ئے؟ شگان پہ بلوچا عیب ایں۔ من ترا پیش داراں تو منا بے عزت کتا۔ الا ہوت والا منی شومیں شیطان۔ نی چی من دپا کیت؟ تو زانے عزت چی یے؟ بلوچی چی یے؟ وارتگ شراب، ترا وتی جندے سد نیست۔ تو گوشے من بلوچ آں، تو تئی ڈولیں بلوچاں درائیں بلوچ قوم بدنام کتا۔ تو مزنیں مزنیں گپ جنگا ئے، تو نزانے من کیاں؟ منی نام شیردل، شیردل۔ تو بس یک برے وتی ناما بگوش، من ترا پیش داراں۔ من نام جیئند، ہرچ زہمے جنے بجن۔ اڑے منی گوں تئی ڈولیں کس وتی ہران نہ کنت۔ وتی نام ءِ نبشتہ کنگ ءَ نہ زانیں۔ مرچی بحرین ءِ ڈولیں ملکے ءَ نشتگیں۔ کار کنیں، ماہے 400 و 500 دینار پگار گریں۔ وریں، سریں، اول خدا و دومی ہما کوہنیں بلوچانی برکت ءَ۔ عزت و شرف، اعتبار مارا ہمایانی مہربانی ءَ رسگ ءَ۔ آیاں پہ وت، پہ قوما شرف و عزت کٹتا۔ تئی ڈولا بے عزتی نہ کٹتا۔ تو گوشے من بلوچے آں؟ ترا و تئی ڈولیں بلوچاں ہچ حق نیست وتا بلوچ بگوشاں۔ شریں، ادا منی دست نرسی، ملکا بیاں ترا شریں دردے میچیناں۔ اگاں تئی روت نہ کشتاں گڑا منی ناما سچیں۔ واہ منی میریں بلوچ تئی زہرگے۔ ہپت دریائے پشتا اتکگے پہ چنڈے نگن ءَ دگرے چمدارے۔ دنیا شتگ ما ماہ سرا رستگ۔ تئی دست انگت ما براتے گورجیگا سکیں۔ کہ تو بیا ملکا ما تئی روتا کشی۔ اگاں چشیں روت کشوکے، برو ہما بدواہانی روتاں کش کہ تئی سرزمین وتی پشتا جتگ، تئی ملکے مال و مڈیاں لٹگ و برگ انت، تئی مات و گوہارانی عزتاں پادمال کنگ انت، کماش و ورنایاں شہید و بیگواہ کنگ انت۔ برو ہما بے غیرتانی روتاں کش کہ منا ترا اے زندے گوازینگا مجبوری کتگ۔ منی برات، پہ وتی براتے کشگا زندے تہاریں شپ سہب نباں۔ برو وتی کارا بکن، برو۔ ترا من پیش داراں، تو بیا ادا، منی نام شیردل، شیردل، من ترا پیش داراں، ہاں، من آنگو بی۔ اڑے شرابی ہم پیشے۔ من براتانی منتاں گراں، من امیتے بداں، من باریں نہ رواں۔ من براتانی منتاں گراں، من امیتے بداں، من باریں نہ رواں۔ دوستا منا ادا تاوان کو، دوستا ادا منا تاوان کو۔ بارینیا دل من گو، الے بارینیا دل من گو۔ سمیر جان، بند کن اے ٹیپا۔ تو نشتگے دردی ریکارڈ گوش دارے، روگ تیاریا بکن قربانا۔ اوفو، ابو کجا روگ تیاریا بکناں من پت؟ من ور ریشاں، بل منی ریشاں مکدین۔ نگبت، بحرین روگ تیاریا بکن، بحرین۔ تو کجا روئے؟ ادا بچا، تئی ویزا تئی ناکوا راہ داتا۔ یہ؟ اچھا، من تریا گوں ناکو انگا کوشست کنگے، منی ویزا در نیاتکا۔ بل تے تریا، آ بلکہ اچھا صحیح نہیں، آ بازگ چیزا۔ زانا ویزا تے تریا گونا۔ پیری تے ناکوا ٹیلفون کو گوشتے کہ ما سمیر جان ویزا گوں راشد حسنا گوں کتا۔ پرو دستگے۔ ما شتا ویزا آرت پیتیا ایر کو۔ تو ادا نہ ات کہ من ترا حال بدیاں۔ پدا قربان ما بے حال بیتا۔ اوفو منی خدا، من پہ ترا شاباش۔ من ادا بے آپیں ماہیگ ڈولا پلپٹگایا، تو منی ویزا آورتا وتی کلنڈے پیتیا بند کتا۔ یہ زرا تی مچ ڈگارانی قبضے کو تو پیتیا کنے، من پہ یہ بارنے ویزا ہے، بارنے۔ من پہ منی ویزا من دستے دانے، من یک روچے نہ جلاں۔ آ منی چو قربانا، ما زاناں نی تو وا یا ساعتے تے نہ نندے۔ برو اللہ تی کارا شر بکا۔ تو چیا پکر کنئے؟ چیا پریشان ئے؟ ترا ہچبر بے حال نہ کناں۔ اودا رواں تئی دراہیں چکاں تئی سلامان دیاں۔ تئی درد، تئی تکلیفیاں تئی چکان گوشان گوں۔ اوفو، تو چیا پریشان ئے؟ چیا پکر کنئے؟ من ترا گوشت نہ، من ترا ہچبر بے حال نہ کناں۔ من ساہ کشاں تو گون ئے گوں۔ تئی وشیں بو ءَ من ہر جاہ گیر کاراں۔ تو منا سک باز گیر کائے۔ سک باز گیر کائے۔ سک باز گیر کائے۔ مرچو سمیر جان، تو گوں کئے گپا ئے؟ ابا، گوں وتی ماتا۔ تو گوں وتی ماتا گپا ئے؟ ہو ابا، وتی ماتا، وتی اے پاکیں گلزمین ءَ۔ من گوشانے کہ تو منی ارواہ ءَ گوں ہور ئے۔ تئی وشیں بو ءَ من ہچبر بے حال کت نہ کناں۔ من دنیا ءِ ہر کنڈا برواں تو منا گیر کائے۔ بلے اشیں کہ نہ منی۔ تو راست گوشئے منی چک۔ اے مات ءِ ہر چکے کہ اشی بگلا در کیت و روت، پدا اشی ءَ بے حال کنت۔ بلے منی چک سمیر جان، تو ولایتاں روگا ئے، اے مات ءِ دراہیں چکاں سلام کن و بگوشے کہ شمئے مات شمارا ہر وقتا یاد کنت و گریت۔ سک تکلیپ ءِ توکا ایں۔ پچ درتگاں، چم پر ہرساں۔ دژمناں آئی لوگ مان داشتہ۔ نہ وتا جاگہے ہست، نہ کہ آئی چکاں۔ تو راست گوشے ابا۔ منی گوشاں اوں ہمے گوشتی کہ تو اودا رئے منی دراہیں چکاں سلام کن و بگوشے کہ شمئے اے بزگیں مات سک تکلیپ ایں۔ چم پر ہرساں۔ اے چکاں چہ لوگا دزنت و گار و بیگواہ کننت و شہید کننت، دور دیاں۔ بلے ابا، آ وہد دیر نہ انت کہ ایشی ءِ درستیں زکم وش باں۔ چمی پر ہرس نہ باں، بلکیں دپی پر کندگ بی۔ منی مات، گہار، ورنا و کماش پہ مڑائی اے زمین سرا تراں۔ پہ مڑائی اے زمین سرا تراں۔ شاباش منی چو، شاباش۔ تو راست گوشے۔ اے مات ءِ حقیقی چک ہما ایں کہ ہپت دریا ءِ پشتا بہ بیت، انگا وتی ماتا بے حال نہ کنت۔ شر منی چک، تو بس ٹکٹ گئے کولیگا؟ ہو ابا، باندگیں سہب ءِ ٹکٹ ایں۔ شر قربان، ہنی تو پادا برو وتی سیاد و وارسان بچار و بیا، باندا کولیگا ترا روگی گے۔ شر ابا، رواں۔ اے بہرام جان، راشی اے ماہ ملک ءَ مردم کس روگی نے، منی برازتک ءَ ٹیلیفون نے لوٹتا۔ اگر کسے روتے منا حال دے، ما ہمے ٹیلیفون کو گون کناں گوں۔ یہ تو سیر گون کنگا نہ بے۔ آبری ما شتا تو دو درزن ٹیلیفون گون کو۔ چوشی ما نے کہ تئی ٹیلیفون راہا نہ۔ آ پہ سیر لوٹگ نہ بس، تو پہ سیر گون کنگ نہ بے وا۔ چی بکنے تو برات؟ بیچارہ چمداراں، طلبے کناں، ما گرین گون کنیں گوں۔ اے بہرام جان، راشی تو وتی زامات ویزا کشت و آؤ، کار و روزگاری کنگے یا نہ، ہنچو ہشکا نشتا؟ مبارک من چی بگشاں؟ ما گپ کناں ہوں میاریگاں، گپ نہ کناں ہوں میاریگاں۔ منی زامات وابا سیر نبی۔ کار زانا وت کئے لوگا کہ ماشا من بکن۔ چاک ملکا اتکا رو تری، تری، تری ورگ ٹیم بکن کہ جم بٹ ککڑا سرا دور دا۔ من کہ جوست کناں، من پہ کار، کار نرسی۔ بایدیں چو مکن، تو اینچو خرچ کشے، تو نول و باڑا و ویزا کت آورت ادا، نی بایدیں کار بکن، وتی گوں وتی زال خرچہ و بکشی دگہ زہمے نہ جن۔ من پمیشکا ترا گوشت کہ من گپ جناں ہوں میاریگاں، گپ نہ جناں ہوں میاریگاں۔ ما وتی نازاکیں چکاں چست کنیں دئینے کہ مئے وتیگاں۔ ما وتیگاں دئیں ہوں میاریگیں، نہ دئیں ہوں میاریگیں۔ تو باور کنے، 1200 دینار یک جاگہ ما ہمشی ویزایا داتا۔ ما آورت کہ ادا کارے کن، منی چک دپ جپت بیت۔ آہی من پریشان کتا۔ دگرا بل نی، من ویزای زر در نیایا۔ ماشاءاللہ، ظاہرا چو نند و پادایا بد نہ ایں، بلے پرچا چو سستی کن؟ گڑا من ہمدا ماروانا۔ چم بظاہرا و گپا و بد نہ ایں۔ شوکیں گد گورا دے، بجنس سینٹی مجلس نادیں لائق و چارگیں۔ ملک دون لیڈر کی بیتا۔ بلے ادا دستا پای نہ کنا۔ یک منٹ۔ ہلو۔ ہاں جی ہاں۔ How, how, how. بہرام ہمدے من کرے نشتہ شیں۔ تو کائے بیا گڑا۔ شر ما دکان آئے ہاو۔ وش۔ مہرو، او مہرو، پیٹی آپ بدے گوں نوکوشکی ترا ثوابی رسی۔ باریں او پارگ جنے، تو چی گوشتا ہے؟ سہریں دینار انچو مفتا رساں؟ دینارے کہ نرسی مرسان باتی۔ مہلوک کشتی اور کمی سہریں دیناراں۔ مہرو، تو زن یک گپے سرپد نہ بے، پیٹی آپ بدے گوں مورتے نوکوشکیں۔ وتی گوٹا پا ملگوش۔ تئی تری مہر شتگا ہمساہگان لوگا۔ گلاسے آپ وارت نہ کنے، و برو آپا بور مزبر۔ گڑا انچو بگوش کہ مہرو ادا نہ ایں، من وت رواں پیٹے آپ وراں۔ منی بڈا پرچا نازینے؟ منی بڈ زاناں چہ کئیگا مستریں؟ تئی جنکا زاناں من کدی آپ داتگ کہ بارگ مرچیگیں؟ شریں، شریں واجہ، تقریر ضرورت نہیں۔ گد گد گسالہ برو گداں شوم دست بندیں۔ شریں مژدے وارتا من تری و مہر کو۔ ہمے کہ کار وہد بی رو ہمساہگان لوگا نندا۔ ناکو منا شر دم برتا، ما کجا گد ششت کناں؟ بچہ تو چی گوشگا ئے؟ ترا نرنڈ نرنڈیں۔ تو زاناں سرپد نہ بیتے؟ ما ترا گو برو گداں شود۔ ناکو من اشکو، من سیاہ کار نہ ہاں۔ منا سک دم برتا۔ اے گد شودگ جنینی کارے، گوں من نہ بی۔ چی گوا تو؟ پچ شودگ جنین کارے گوں تو نہ بی؟ بری جنین دست اڈ کت کہ ورگاں ہپ گلڑ کنے، سیاہ مارے کنے۔ منا بچا ورگ اڈ کناں، پچ شوداں، من نقشہ جنین کارے۔ تو بلکیں عادت کتا، من تئی ڈولا کت نہ کناں۔ تو کنے بکن، تئی تبیں۔ 12 گھنٹہ من برواں اودا کار بکناں، حمالی بکناں۔ لوگا کایاں پچاں شوداں، ورگ اڈ بکناں۔ من مردمی آں، اگاں نہ مشینی آں۔ گپانی چے؟ اڑے نالائک، وتی لوگ کاران کنگا چی حرابی حق تو عیب کنے مزبٹ؟ اوفو، ناکو تو چیا سرپد نہ بے؟ وتی لوگ کاران کنگا ہچ حرابی نیستیں۔ بلے مردم ہما وہد وتی لوگ کار چلوپگاں کنت کہ جنین بیمار ببی یا لوگا مبیتیں۔ تئی جنکا و جنینا دگہ کار نے، ہرو برکے چنڈا رو ہمساہگان لوگا برکا دوچاں وش گپی کناں۔ من 12 گھنٹہ اودا کار کناں، تا بیاں پچاں شوداں، لوگا روپاں۔ انا، واجہی مڑائکاں، تئی پونزاں چہ منی پونزا بسترے۔ بزی، اے پیمازاں ترس، مر رو گداں شوداں۔ من کلاما داتگ کہ پیماز من سر گوستگاں شمئے ورگاں۔ من دکان در گوں، من رو سمبوسہ چپاتی گراں، وتی لاپا پر کناں۔ تو پہ سمبوسہ پر نہ بن بے۔ اے بہرام ککڑانی برکتیں تو دنگا ترگا ئے۔ چچی۔ آبری کہ ملکان زامات نہ۔ ہر رو منا گلا آتش و مچ کش کو حکیم گوت کا ناکو تئیگیں۔ محل تئیگیں۔ منی دل صفائیں، من برازاتکم درد و من گپت و زامات کو۔ زامات کو پاس و باڑو کت آورت ادا۔ آہیں من ترک دل کتا۔ من گپ کنا تو پر سمبوسر گرم وراں۔ تو سمبوسر پر رو بے۔ سر گوست شمئے ورگاں۔ اللہ 12 گھنٹہ حمالی بکن، ادا کاش میں پچاں شو، ورگاں ہر بکن۔ ویزای نبی وبال جہانی بی۔ سر گوست ویزا۔ اکبر جان، من 40,000 کلدار راہ داتا، بگر وتی ماتا بدیے۔ الا ہوت منی شومیں شیطان۔ من تلفون کتا کہ زرانی حالا گری۔ ابا تئی مات دگہ زر لوٹی۔ اے چون واما کہ بے الاس نباں۔ منا ما یک بری پگار رسی۔ ایشا ہمک ما من پہ شما راہ دی۔ شما منا کشت و ایر کو، سیر و زر نبی۔ بادشاہ نہ، غریبی چکی منی پہ غریبی پکنے۔ چی گوشت؟ راشن گرانے؟ زر راشن من گران کتا؟ منی گنجائش ہمینچکیں۔ زر مورے، نگن بورے۔ اے 25 سالے کہ من در پدراں۔ ملک نگنداں، لوگ نگنداں، من ہرجان راہ دیاں، شمئے وام نہ ہلاں۔ اڑے پرچا چو کنے؟ شمارا منی سرا بزگ ہم نبی؟ شر تی مات کے بگوش من رنگی بجاں۔ بہرانی زال لوٹا گڑا دیمے بدار کھٹبالا، ما ترا سیر دا، منی بیری پہلے، تو بزانے تئی ناکو، تری و تئی زال۔ وار نگن شیرا کھٹبالا، ہلو کی ترا تری و دا مور پلو نہ دا۔ سمیر، تو ادا نشتگئے؟ من ترا آنگو شوہاز کتا یار۔ بیا بنند۔ سمیر، حیر انت چم پر ارساں؟ چے گپے زناں؟ یار جلال، تو منی کسانی سنگت ئے۔ بحرین ءَ منا دگہ نزیکیں دوست و عزیز نیست کہ من وتی پریشانی ءَ بگوشاں۔ تو زانے کہ ناکو بہرام منی پت ءِ برات انت، بلے من تری ءَ چو نہ کتگ کہ آ گوں من شریں دپے گپ بجن۔ آئی ءِ دست جنئے چو ریشیں لیڑویگ ءَ گلگڑیت۔ سمیر، اے تئی وتی شری انت کہ تو وتی دل ءِ گپاں و پریشانیاں گوں من گوش ئے۔ و ہدا زانت کہ تو منا چو برات ءِ وڑا دوست ئے۔ منی دست ءَ ہرچی بیت کن، من پہ تو تیاراں۔ منی دوست جلال، تئی باز مہربانی بی اگاں تو منی واسطہ شرکیں کارے در بگیجے۔ کم سے کم 150 دینار بہ بی۔ یار، من سک پریشاناں۔ اللہ حیر کنت سمیر، من کوشست کناں، بلے آ جاگہ تو کار ءَ ئے، آ جاگہ شر نہ انت زناں؟ منی دوست جلال، مسئلہ جاگے شری ءَ گوں ہرابی ءَ نہ انت۔ مسئلہ اش انت کہ مردم جاگے کار کن گڑا جوڑ کے پکارے برسیت۔ منی پکار برائے نام انت۔ 12 گھنٹہ من کار کناں، منی پکار اتکا 80 دینار انت۔ اے 80 دینار من کجام ڈکا بدیاں؟ ہنگا ناکو تری لوگ پہ لوگ ءَ ترا منی زنگا جناں کہ من کار نہ کناں، سیر واب نہ باں۔ ککو، 12 گھنٹہ کار کنے 80 دینار؟ 80 دینار و ہچی نہ یار۔ تو گوشے ہچ نہ، من گوشاں ہچانی ہچ نہ۔ ہمے 80 دینار ہم پہ وہد نہ رساں۔ ناکو ءَ تری جاک سلواتاں بل، جن ناز نکرا ہم سرا باراں۔ ہر روچ تراں زنگ جناں کہ من کار کناں، زراں چیر کوئی تئی پت واسطہ راہ دے۔ توبہ چہ منی زندا۔ سیر یک وشی یے جلال جان، بلے من پشوماناں کہ من پرچا سیر کو۔ سمیر جان، ہنچیں لوگی جیڑہ و جنجال مردم پیر کننت۔ تئی تری و ناکو ہبر کننت، مردم سرپد بیت، چیا کہ آ مستر انت۔ بلے تئی لوگی تئی سکی و وشیاں گون نہ انت۔ اے گپ چہ اوپارا ڈن انت۔ منی دوست جلال جان، گپ گوں تو چیر نہ انت۔ اگاں منی لوگی منی مجبوریاں سرپد بیتیں، منا تری ءَ گوں ناکو گپ نہ تورتگ اتاں۔ بلے منی لوگی چہ درستاں گنتریں۔ گونڈیں گونڈیں گپانی سرا لوگا سر زیری۔ چنت پری چہ وتی ماتا پتا کہ ما یا ہچ نہ دیاں، زراں چیر کو وتی پت واسطہ راہ دے۔ تری چم پورا منا دکان اٹ پہ۔ ناکو ہمان گپانی سرا بھروسہ کن۔ توبہ چہ منی حالا۔ سمیر جان، ترا یک گپے بگوشاں، تو وتی پت سرا ٹیلیفون بکن، دراہیں حالانی بدے۔ آ کہ گوں آہاں گپ جاں، چہ آئیا مجبور باں، وتی ردیا مارنت۔ اناں منی دوست جلال جان، اگاں من پت سرا ٹیلیفون بکناں، حال بدیاں، آ بزگ پریشان بی۔ اگاں من پہ ٹیلیفون بکاں، ہاں گڈ بکاں کہ شما پرچا چش کنے، آ گانتم سرا دنتان دوشاں کہ من شکایت کتا، بدواہشی کتا۔ اے درستیں مسئلہ بے امیدی ءُ بے زری ءَ گاں۔ اگاں مرچی منا امید مان بیتیں، منا زر بیتیں، بلکیں مسئلہ نہ بیتگ اتاں۔ منی حالت سرا نوجوانیں نسل ءَ سبق زیرگ لوٹی۔ منی حالت پہ نوجوانیں نسل واسطہ یک سبقے۔ مارا تک ہما وہدا سیر کنگ نہ لوٹی، تاک ما وتی پادانی سرا نہ اوشتیں، سر۔